فوتبال بیشتر از ورزش است. فوتبال هیجان و صنعت است. فوتبال زبان مخصوص است که میلیون ها آدم را از تمام جهان به هم می‌آورد. فوتبال این کار نیست، ایجاد است. موندیال، نمای دیگری از جسارت انسان. سلام بیننده عزیز، از شروع بازی‌های جام جهان در روسیه علاقه 4 روز سپری شد و در این 4 روز ما توانستیم شاهد بازی‌های خیلی جالب و دیدنی و نتیجه‌های غیر انتظار هم باشیم. در برنامه امروز کوشش میکنیم درباره بازی اولی 4 دسته صحبت کنیم که مدعی‌های اساسی برای دریافت جام جهان 2018 دانسته میشوند. اینها هم دسته آلمان، فرانسه، برزیلیا و آرژانتین. این 4 منتخبی که نام بر کردیم در بازی‌های اول دور گروهی چندان بازی خوب نشان ندادند و با قول کارشناسان ساحه فوتبال رقیبان چندان پرقوت هم نداشتند. برای مثال دسته منتخب آرژانتین با حضور کاپیتان این دسته و ستاره فوتبالشان لیونل مسی نتوانستند منتخب ایسلندیا را شکست بدهند. دسته برزیلیا باشد با شویتساریا 1-1 مساوی بازی کرد. مکزیک باشد آلمان را شکست. با چمپیون جهان غالب آمدیم. برای همین هیجان زده ایم و احساس خوشبختی میکنیم. بعد از غلبه تیم مکزیک بر آلمان در کوچه های شهر مسکو مخلصان آن خوشبخت‌ترین و با احترام بودند. علاقه غلبه تیم مکزیک را تاریخی عنوان کردند. ما به جام جهان برای ظفر آمدیم، در عکس حال نمی آمدیم. به تیم مکزیک باور ندارند. این را ما به نظر نمی گیریم. ما به خود باور داریم و غالب می آییم. همه تلاش میکردند با این زن مکزیکایی که با لباس ملی بود عکس بگیرند. در مجموع این روز مکزیک بود. چرا منتخب‌هایی که مدعی‌های اساسی برای دریافت جام جهان دانسته می‌شوند در بازی‌های اول دور گروهی مهارت خوبی نشان ندادند؟ سبب در چیست؟ نادیده گرفتن رقیب و یا برای بازی‌های بعدی قوه‌شان را حفظ کردند؟ در این باره با همکارم ظفر عبداللهیف یک صحبت انجام می‌دهیم که رفت بازی‌های جام جهان 2018 در روسیه را هر روزه پیگیری می‌کند. موندیال، نمای دیگری از جسارت انسان. به نظر شما از چیست که مدعی‌های اساسی و تیم‌های پرقوت‌ترین جهان چنین بازی بدی را نشان دادند؟ آنها بد بازی نکردند، بلکه دسته‌های آوتسایدر بازی خوب نشان دادند. این به آن دلالت می‌کند که این جام جهان فرق می‌کند و تمام دسته‌ها در یک سطح بازی می‌کنند. حتی عربستان سعودی که با حسابی کلانی 5-0 بازی اول را باخت، باز از خود درک خواهد داد. سرمربی منتخب آلمان یوخام لوف در بازی اول دسته‌اش را بر مقابل دسته مکزیک با 2 نیم حمایتگر تکیه‌گاهی سامی خدیرا و تونی کروس با میدان برآورد. ولی طوری دیدیم تونی کروس چندان از وظیفه در نظرش گذاشته نبرآمد. فکر میکنم یوخام لوف تاکتیکش را بازبینی کرده به دفاع اهمیت میدهد. در مورد کروس و دیگر بازیگران میشود گفت که در هیئت دسته خیلی بازیگرانی بزرگسال هستند. برای آنها دویدن و بازی کردن دشوار است. مثلا میولر. بسیاری از بازیگران منتخب آلمان نسبت به حریفان مکزیکویشان بزرگسال بودند. نیرو و تلاش و خواهش فوتبالبازان جوان برای غلبه از تاکتیک و تجربه کم نیست. بازی دیگری که قریب که همگان را حیران کرد میان دسته‌های آرژانتین و ایسلندیا بود. به نظر شما در عموم بازی آرژانتینی‌ها چگونه بود؟ با فکر من منتخب آرژانتین با تمام هستیش بازی نکرد. می توانستند بهتر بازی کنند. در این بازی آنها روحیه پیروزی هم نداشتند. من هم گفته بودم که بازی مساوی انجام می یابد و همین طور هم شد. من حیرانم که چرا منتخب‌های جوان و تشنه غلبه را نادیده می‌گیرند. به نظر من به هر حال آرژانتین از گروهش میبراید، ولی با چنین روحیه و مناسبتشان با بازی دور نمیروند.
аммо хатари ин ҳам вуҷуд дорад ки дастаи Аргентина аз гурӯҳ набарояд, чун бозии баъди онҳо бо тими миллии Хорватия аст ки онҳо ҳам ҳарифи сусте нестанд ва мехоҳанд ғалаба кунанд. Ва фикр намекунед ки ин метавонад як мушкили калон барои дастаи мунтахаби Аргентина бошад? Нет, не думаю, потому что... Не, чунки мунтахаби миллии Исландия дастае мебошад ки мисли Аргентина бозӣ мекунад ва ҳатто аз онҳо тезтару ҷаззобтар. мусовӣ бо Исландия барои мунтахаби Аргентина натиҷаи хуб буд. вобаста ба дастаи Хорватия мешавад гуфт ки дастаест ки бештар бозии техникӣ мекунад ва Аргентина муқобили ин дастаҳо муваффақ мешавад. бозии дигари ҷолиб миёни дастаҳои Бразилия ва Швейтсария буд. Бразилия хеле бозиро хуб шурӯъ кард ва зарбаи Каутиньо ҳам хеле зебо буд. Аммо чӣ шуд? Произошло то, что сейчас... ин ҳолате буд ки бозии зебои техникӣ ба бозии хуб мағлуб мешавад. натиҷаи бозӣ барои Бразилия хуб буд. Бразилия хеле бозии хуб нишон дод ва фикр мекунам ки ин яке аз номзадҳо барои баромадан ба даври ниҳоӣ мебошад. бозиҳои аввалро шумо чандон муҳим намешуморед ва фикр мекунед ки ин дастаҳое ки ҳоло мо дар бораашон суҳбат кардем, Аргентина, Бразилия, Фаронса ва Олмон дар оянда муваффақ мешаванд дар давоми ҷоми ҷаҳон? Да, если они... бале, агар онҳо хоҳиши дар ҳар бозӣ ва ҳар лаҳза мубориза бурданро дошта бошанд. сабаби бисёр бозиҳои мусовӣ ва бохти дастаҳои муддаиам ҳамин буд. хоҳиши ба даста овардани ҷом чандон дар онҳо эҳсос намешавад. агар ҳамин гуна идома ёфтан гирад, мо дар даври ниманиҳоӣ тамоман дастаҳои дигарро мебинем. Если так будет продолжаться дальше, то мы в полуфиналах увидим совершенно новые команды. Ташаккуризи. футбол бештар аз варзиш аст. футбол ҳаяҷон ва санъат аст. футбол забони махсусест ки миллионҳо одамро аз тамоми ҷаҳон ба ҳам меорад. футбол ин кор нест, эҷод аст. мундиал намои дигаре аз ҷасорати инсон.